السلام علیکم۔ ہک شاگرد ڳئے پرنسپل دے کولوں شکایت گھن کے، او آکھے، پرنسپل صاحب، میکوں استاد ایں دفعہ کلاس they وچوں غلط طریقے نال فیل کیتے، لہذا میکوں جیڑھا سوال ݙسائے سے، میں او برابر لکھے۔ تے پرنسپل آکھے، ٹھیک ہے، اگر تیرے نال زیادتی تھئی پئی تے استاد کوں تیرے کوں سݙویندے ہیں، پچھدے ہیں اوندے کولوں، جے تیرے نال زیادتی کیتی پئی تاں اوندا کوئی نہ کوئی پچھے حل کریندے ہیں۔ میں آکھیا، بالکل سر، پتہ کرواؤ، کیونکہ میں پورا سال محنت کریندا رہ ڳیا، میری محنت ضائع ویندی پئی ہے پورے سال دی۔ استاد صاحب کوں سݙوائے پرنسپل، پرنسپل پچھے استاد کنے، تیں ایکوں فیل جو کیتے کلاس وچوں، کیا وجہ ہے؟ اوں آکھیا، سر، ڳالھ ہے، میں ایں شاگرد کنے تنگ آ ڳیا۔ میں ایکوں جیڑھا مضمون ݙساں، جیڑھا سوال ݙساں، او ہر سوال دے وچ پھیر کے ان اٹھ کوں پلیندے۔ پتہ نہیں ایندا اٹھ نال کوئی محبت ہے، پتہ نہیں اٹھیں کوں پالی پئے، پتہ نہیں کیا کیتی پئے۔ میݙا تاں ہر سوال دا الٹا جواب اٹھ دے شکل وچ ݙیندے۔ تے پرنسپل صاحب آکھے، کوئی توں میکوں ݙسا کوئی کشے کہ واضح کر، ثبوت ݙے تے میں مناں۔ اوں آکھے، میں ایکوں آکھے بہار دے اتے توں مضمون لکھ۔ تے ایں شروع کیتے مضمون لکھݨ، بہار ٻہوں چنڳا موسم ہے، بہار اچ سرسبز ہر پاسے تھی ویندے، خوشحالی، سارے درختاں دے پھل لڳ ویندن۔ تے اٹھ جیڑھا ہے نا، بہار دے موسم کوں ٻہوں زیادہ پسند کریندن۔ اٹھ ٻہوں طاقتور جانور ہے، ریگستان دا جہاز ہے، تے اے عربیاں دا پسندیدہ جانور ہے، وزن چاوݨ دے وچ سب توں طاقتور ہے۔ تے ایویں ایویں کریندا اپݨے مضمون کوں مکائے سی۔ تے اوں پرنسپل صاحب آکھے، ہو سڳدے توں جیڑھا ہے نا، مضمون ہی اٹھ تے ہووے تے ایں اٹھ دے متعلق ہی جواب ݙیندا پئے، لیکن بہار دا ناں تے ہے ایندے وچ۔ آخر دے وچ آ کے اٹھ رلدا پئے، لہذا دوبارہ ایندے اتے میں اپݨے طریقے نال ایکوں کجھ سوالات ݙسینداں، ݙیہدے ہیں انہاں دا کیا حل کڈھیندے۔ تے اوں آکھے، ٹھیک ہے۔ استاد آکھے پرنسپل کوں، ٹھیک ہے، توں ݙسا اینکوں، توں حل کروا، تیݙے سمجھ اچ آندے، توں سینئر ہیں میݙے کولوں، کر چھوڑ اینکوں پاس، مسئلہ تے کوئی نہیں۔ بھلا شاگرد ساݙے جنجا ہئی۔ استاد صاحب اونکوں سوال ݙسایا کہ توں اے مضمون لکھ جاپان دی ترقی دے اتے، جاپان دے اتے مضمون لکھ، ترقی دے اتے، اوندے اتے۔ تے شاگرد صاحب آکھے، ٹھیک ہے استاد جی، میں لکھدا پیاں۔ اوں لکھݨ شروع کیتے، جاپان ٻہوں ترقی یافتہ ممالک ہے، جاپان دنیا کنے 10 سال اڳوں جیندن جاپانی، یعنی اڳوں ہن ایندے ٹیکنالوجی دے وچ۔ جاپان دے گاݙیاں پوری دنیا وچ مشہور ہن۔ تے ساݙے ملک دے وچ وی جاپان دے گاݙیاں چلدن، لہذا ساݙے ملک دے وچ تیل مہنگا ہے، اوں مہنگائی کوں ݙیکھ کے تے بندہ اٹھ پالے۔ اٹھ ٻہوں طاقتور جانور ہے، اٹھ ریگستانیں دا شہزادہ ہے۔ تے اٹھ وزن چاوݨ وچ سب توں طاقتور ہے۔ تے اٹھ عربیاں دا پسندیدہ جانور ہے۔ تے ایویں ایویں کریندا ولا جاپان دے وچ وی ان اٹھ کوں ملا ݙتے سی۔ پرنسپل حیران تھی ڳئے۔ تے جیڑھا ہے نا، اے میں اینکوں جاپان دا آکھیے تے ایندے وچ وی اٹھ پلائے سی، تے استاد دی ڳالھ تے واقعی صحیح ہے، ایندے ذہن تے اٹھ سوار ہے۔ ہݨ کہیں طریقے ایندا اٹھ میں کڈھاں ذہن وچوں، کیویں نکلسی، کیونکہ ایندے وݙے تے اٹھ پلیندے رہ ڳئے۔ تے ایں دفعہ جیڑھا پرنسپل اونکوں ݙسائے نا سوال، اوں سوال دے وچ بالکل اٹھ دا کہیں پاسے کنوں کوئی تعلق کائنا، لیکن جوان دی ہمت ݙیکھو، اوں اٹھ کوں داخل کیویں کیتے سوال ایندے وچ، مضمون دے وچ۔ پرنسپل اونکوں آکھیا، ایں دفعہ توں جیڑھا ہے نا کمپیوٹر دے اتے ہک مضمون لکھ ݙے، تے کوشش کر اٹھ ایندے وچ نہ داخل کر، کیونکہ تیݙے پورے سال دی محنت دا سوال ہے۔ اوں آکھیا، صاحب جی، میں تہاکوں مضمون لکھ ݙیساں، آخری اٹھ ہووے نہ ہووے، او ہک الگ مسئلہ ہے، لیکن میݙا کم ہے تہاکوں مضمون حل کر کے ݙیوݨ۔ اوں آکھیا، چلو کر حل۔ توں آکھیا، کمپیوٹر جدید دنیا دی سب توں جدید جیڑھا ہے نا، ایہو ہے، ایجاد ہے۔ کمپیوٹر دے نہ ہووݨ دے ٹائم جیڑھے صدیاں دے وچ کم نہ تھیندے ہن، او ہݨ سیکنڈاں وچ تھی ویندے ہن۔ کمپیوٹر انسان دی زندگی کوں ٻہوں بدل کے رکھ ݙتے، لیکن ساݙے ملک دے وچ جیڑھا بر وچ رہندن، جنگلیں وچ رہندن، بدو نما، انہیں کوں کمپیوٹر دا کہیں شے دا پتہ کوئی نہیں، او ٻہوں شوق نال اٹھ پلیندن۔ تے اٹھیں دی سواری کریندن، اٹھ دا دودھ پیندن، تے اٹھ طاقت دے وچ سب توں طاقتور جانور ہے، اٹھ وزن دے چاوݨ وچ سب توں زیادہ زورآور ہے، تے اٹھ کوں پالݨ وی ضروری ہے۔ وت کمپیوٹر دے وچ وی آ کے اٹھ داخل تھی ڳیا۔ اٹھ اوندے ذہن تے جوان تے ایویں سوار تھیا کھڑا۔ پرنسپل ہݨ آخر دے وچ اونکوں، یعنی کہ پرنسپل وی اپݨے طرفوں بھرپور کوشش کیتی پیا، میں کہیں طریقے اپݨے شاگرد دے ذہن وچوں اٹھ دا جیڑھا فلسفہ ہے، ایکوں ہٹاواں۔ ایں دفعہ پرنسپل جیڑھا اوندے ذمے سوال لائے نا، اوندے وچ اٹھ دا کہیں پاسوں کنے کوئی نہ کوئی، کہیں طریقے نال اندھا ہی نہ ہاتھ، لیکن جوان دا تساں ہمت ݙیکھو، ولا اٹھ کوں پلایا کیویں ہیسی۔ پرنسپل آکھیا، ایں دفعہ توں روڈ ایکسیڈنٹ تے، گاݙی دے یعنی حادثے دے اتے مضمون میکوں لکھ کے ݙے۔ اوں آکھیا، میں ہک دفعہ مثال دے طور تے دیرے کنے ملتان ویندا پیا ہم، میݙے کولوں پراݨے دور دی گرسیدا گاݙی ہئی، تے میں روڈ نال ویندا پیا ہم، گرسیدا ٻہوں طاقتور گاݙی ہے، ٻہوں چنڳا مضبوط گاݙی ہے، لہذا میں روڈ نال ویندا پیا ہم، تے روڈ دے اتے اٹھ ہی ٻہوں ودے رہ ویندے ہن، تے اٹھ گاݙی دے سامݨے، اٹھ آ ڳئے میݙی گاݙی دے سامݨے، تے لہذا میݙا حادثہ تھی ڳیا۔ ایں کنے بہتر ہے گاݙی چلاوݨ کنے اٹھ تے سواری کرو، اٹھ پالو۔ اٹھ ٻہوں طاقتور جانور ہے، تے اٹھ جیڑھا ہے نا، ریگستان دا شہزادہ ہے، وزن دے وچ اٹھ سب توں طاقتور ہے، اٹھ پالݨ ٹھیک ہے۔ پرنسپل حیران و پریشان تھی کے اونکوں آکھیس، پتر توں فیل ہیویں، میں تیکوں نہ پاس کر سڳدا، نہ توں میݙے سکول دے ݙا دا ہیویں، لہذا ریزائن وی میݙے پاسوں، سرٹیفکیٹ وی، ونڄ جیݙے ویندیں ونڄ۔ تو اوں ہݨ پرنسپل دی ڳالھ تے منݨی ہئی، ٹال تے نہ سڳدا ہئی۔ اوں اپݨا چاتے سرٹیفکیٹ، ویندے ویندے اوں ہک درخواست آخری لکھ چھوڑے محکمہ تعلیم دو۔ اوندے لکھیا سی، میں ٻہوں ہونہار طالب علم ہاں، ٻہوں ذہین ہاں، جیڑھا میکوں سوال ݙسیندن، میں اوندا مکمل حل کڈھ چھوڑینداں، تے لہذا میکوں ناجائزی کر کے فیل کیتی ویندن۔ انہاں دا ایہو آکھݨ ہے کہ توں ونڄ اٹھ پال۔ لہذا میں تہاکوں اٹھ دے متعلق ݙس چھوڑیندا پیاں، اٹھ ٻہوں طاقتور جانور ہے۔ اٹھ جیڑھا ہے نا، ریگستان دا شہزادہ ہے۔ تو اٹھ وزن چاوݨ وچ سب توں زوراور ہے۔ اٹھ دا دودھ جیڑھا ہے، سارے جانوریں توں چنڳا بہترین دودھ ہے۔ تو اٹھ دا گوشت وی سب توں اعلیٰ ہے۔ تو بہتر ہے میں ہی تہاݙے سکول پڑھݨ کنے اٹھ پالاں۔ آخر دے وچ ول ڳیا، او اپݨے اٹھ پالن سی۔ کجھ سٹوڈنٹ ہوندن، سٹوڈنٹ جیڑھے کہ جنہیں شودیں کوں صرف مال چراوݨ دا پتہ ہوندے، بشمول میں وی، جے میں پڑھا لکھا ہوندا ہی ہوا۔ تے اٹھ پالو، تعلیم وی ضرور حاصل کرو۔ تعلیم دے علاوہ انسان، میں تہاکوں مثال اٹھ تے ݙتے، اصولی طور تے اے مثال کہیں ٻئے جانور تے ہا، میں آکھے میݙے ݙیکھݨ والے اتنا محسوس نہ کرن۔ تے لہذا تعلیم ضروری ہے۔ تعلیم ہی انسان دے وچ تے حیوان دے وچ جیڑھا فرق ہے، اونکوں الگ کریندے۔ ورنہ تے انسان وچ، حیوان وچ میݙے سمجھ وچ کوئی فرق کوئی نہیں۔ دعائیں چ یاد رکھو۔ اللہ نگہبان۔